لەبارەی ناوزڕاندن و یەکتر ناشرینکردن لە تۆڕە کۆمەڵایەتیەکاندا چی دەڵێیت؟ سڵاو، لەبارەی ناوزڕاندن و یەکتر ناشرینکردن لە تۆڕە کۆمەڵایەتیەکان حەتمەن ئەوەی مەسەلەن من بەکاری ئێنم وەکو شەخسی بەکاری ئێنم بۆ ناوزڕاندن نابێ لە جیهانە تۆڕە کۆمەڵایەتیەکان بۆ زانیاری بەکارێت بەڵام لای خۆمان بەڕاستی بۆ زیان بەکارێت. من فەرهاد م خەڵکی ڕۆژاڤا م ی قامیشلۆ. دخوازم ئیرۆ بەحس کم سەر وەسائل تەواسل ئیجتیماعی و چاوا تێنە ئستعمال کرن. ئەو بتەرێ یەنی وەسائل چ بوونێ ژ بۆ یەک مەسەلەن نێزیکی هەڤالێ خۆ بێ نێزیکی هالێ خۆ بێ یەنی فێدێ بینێ یەنی ئیستیفادێ بینێ و خۆ پێش خێ یەنی یەنی گەلێک چ تێ مەسەلەن باش تێ دە هەنە دکارێ خۆ پێش خێ تەریقا بە وەسائل سۆشیال میدیا رە بەس عالەم تەریقە دی فێم کردن و تەریقە غەڵەت و یەنی یەنی تەریقە سەلبی تەنێ ئستعمال دکەن بە وەسائلا دا. دخوازم جیکی یانی غێر تەریقە وەرێ ئیستعمال کرن گەلەک سپاس. مرحبا أنا زينب الصالحي معلمة بخصوص استخدام وسائل التواصل الاجتماعي هواية أشخاص يستخدمون الوسائل بطريقة سيئة نقدر نقول يعني مثلا يستغلوها بالابتزاز أحيانا أو يعني منشورات ما تفيد المجتمع أبدا. أنا أفضل أنه يكون الوسائل الاجتماعية يستخدموها بطريقة صحيحة، هو أنه ينشرون ثقافة أو ينشرون وعي أو ينشرون يعني شيء يفيد الناس ويفيد المجتمع. Ez Şewket Fetah xelkê devera Nehlê me devera Dînartê sebaret bi torê komalatiyê vê wekû Facebook û internet rastî li Kurdistanê şêweyekê zûrê xirab tê dekarînan. Hemû dinyayê bi şêwe rengekê baş tê dekarînan bo zanyariya bo tiştekê baş belavkey nek bo ku rengekê xirab yan bû mesela civîna bike xelkî yan zor yani tiştê xirabtir tê dekarînan û spas.